ونسیت ما قال فی المغرب، راوی گوشی کہ حضرت ابی برزہ مغرب بابت چے گوشت، آ من بے حال کرتا اے گپارا۔ بلے ایدگہ وقتانی نمازانی بابت اے بزرگوار را کہ ما سوالے عرض کو خدمتا، گڑا آئی مارا اے پیم جواب دا۔ ما شما دیست گوستگیں بابانی تہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اول وقت نماز را شرترین نماز قرار داتا۔ باقی اللہ دین عمل و حکمانی تہا اللہ رب العزت آسانی و پراہی اشتا و آسانی و پراہی بوگے وجہ چی؟ یک راز۔ آ راز اشیں کہ اے امت یکیں امتیں، یکیں کلمہ وانوکیں، یکیں اللہ حکم و فرمانانی سرا عمل کنوکیں، حالات و واقعات و علاقہ جہل و برز بان، آیانی پشت و دیم بوگا کمکے گنجائش ایر کنگ بوتا۔ سفر ہست، بیماری ہست، تنگی و ترشپی ہست، راہ گار کنگ و گار بوگ ہست۔ اے تمام چیز، پمیشا نماز آرا اول وقت ہمراہی یا درمیان وقتی ہم داتا و آخر وقتی ہم داتا۔ ہر یک نمازی آرا وقتی ہا کہ ہما وقت ای سئیں حصہ یعنی تہا نماز ادا کنگ بی، ادا بی، بلے شرط ہمشی کہ اول وقت۔ اے بوتنت دو نماز، اول ظہر و پدا عصر۔ و مغرب بابت واجہ فرمان کن کہ ما بے حال بوتوں کہ واجہ چی مارا جواب دا یا آیاں جست نہ کو، چیا کہ مغرب بارہ دگہ بازیں وقفہ ای نہیں آئی۔ عام طور گوں روچے برکت بوگا و غروب بوگا مردم تی نماز واناں تو راہ گرن رو۔ وكان يستحب أن يؤخر العشاء التي تدعونها العتمة۔ گڑا واجہ گو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عشاء نماز بابتا یک خیالے ات و اش ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے خبر دوست بو کہ عشاء نماز را کمکے مردم جاپ بدن۔ یعنی ہنچک وقت داخل بو، ہما دمانا موانیتی۔ جاپ بدن کمے۔ و چونایا مغرب و عشاء وقت درمیان چہ اے وقت درائگ و آئی تہا پترگ کستریں وقت۔ گیشتر اگہ ای مدت ببی 40 تا 45 دقیقہ، گیشتر نہ۔ معنی اشیں کہ پدا عشاء ہیں۔ بلے اگر تاخیری بکنے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم را اے عمل دوست بوت۔ كان يستحب أن يؤخر العشاء، أن يؤخر العشاء۔ كان يستحب أن يؤخر العشاء، کہ عشاء کموکی تاخیر بکنت۔ پدا فرمان کن کہ عشاء التي تدعونها العتمة، اے ہما نمازیں کہ شما وتی علاقائی زبان تہا ار عتمہ گوشے۔ عتمہ معنی شپ۔ یک عشاء نماز بابت، وكان يكره النوم قبلها والحديث بعدها۔